نن فتح کریں افغانستانی خوشی ملانے ہر مسلمانے نن فتح کریں افغانستانی خوشی ملانے ہر مسلمانے رو بٹی باسا کفرنا لشکر کن شکست آخر و مصدر پادر رو بٹی باسا کفرنا لشکر کن شکست آخر و مصدر پادر او تسلیم کرے نے طالبانے او تسلیم کرے نے طالبانے خوشی ملانے ہر مسلمانے نن فتح کریں افغانستانے خوشی ملانے ہر مسلمانے مچا دنیا تھی سرمزدہ پیغام دشمن کمزور کمزور اسلام مچا دنیا تھی سرمزدہ پیغام دشمن کمزور کمزور اسلام تاریخی و پن تسمیل نادانے نن فتح کریں افغانستانے خوشی ملانے ہر مسلمانے کندوز و کابل پنجشیر کندار ہر ہنسی مظلوم کی مسن و گلزار کندوز و کابل پنجشیر کندار ہر ہنسی مظلوم کی مسن و گلزار غازی گروتاغان کشار کفرستانے نن فتح کریں افغانستانے خوشی ملانے ہر مسلمانے مچ افغانستان مسلمان ناشار ترکارر پلاک مسچمان ناشار مچ افغانستان مسلمان ناشار ترکارر پلاک مسچمان ناشار صبح و شام جاگ دین دیوانے نن فتح کریں افغانستانے خوشی ملانے ہر مسلمانے
रब पाक नाम से सरशानवाज मस शरीयत ना शानवाज रब पाक नाम से सरशानवाज मस शरीयत ना शानवाज रब करे मजबूत गाजी ता ईमाने नन फता करे अफगानिस्ताने खुशी मिलाने हर मुसलमाने